سلام سلام فتواتن كبرانن أما العالم تركو نعيشنا علي بيتسب فبزال لهم وسلامكم بزحت حرف إذا لنا رجع بيتو أي معري مقعد ما نفتنا علي بالسلام مزأهم نايلو معنتي فيديوز خون كعني واقع حتنا كأوحاني نايسل استخلاص مهدني كندي أخلقكم نزل حبيرنا ترينا كم ذات رواز لهم أبزي جذا نهدم يمزلو سلست خلاصين تنتعدي منه سالوننا مرقسي كشنا مالتيو زيم بتاعن تعدي منه بناء الشبيا يوميت نربع كاريو زمان بالرابع سيرفيس روما يتهدمت النها سبني عاميز قبل بايزوي كرات حالي نبركم ما ناكم كلتا ميت كاري خوني خل ميت نربع كاري بزي قد السخون يخون خوني خل نسخاتكم ندمن ملكم كلن نحراوز يخملو عم هدام كلتا سلست خلاص بتشاون كتهدموا تخيليهم بزي قال أو مالتي زم تريبوهم زلهم حزي ما مزحت أسد كلن تأو يبلمو عم هدام دمو ولا خلت سلست خلاص هدي ما يجازو زعتو سيراميك يجارا بق أجازا خريك هاوز خافلنا بلا هدي ما بيلو كم زخون اللي جيرو زعتنا قدن كنود الكمس لا حيتولو جازا خاق أسل كيكون نزل سرح قس مالتي يقرتا جزاسي بحد كزي كون نسرح قاسنا بالكاينا سخونو خينسكي نافتا ملئت فيديو خبلكم يس كعبيدي فصامه تخاتاتلو لشانالي حديش تزخونكم سبسكرايب نبرا زخونكم كعا لايك شير ناغوركم ابرتاتوني لايك شير نتغور لي كاب لبنا مسكنكو كاو خاني مهدامسي بعراي حرديو طيل تحرديا قال نتلو زلو يلي كونن بعراي تحردون تايشجرني هو مالت نتزهدم لكم سب تريو لكم زعقبت زي كم يجرم يوصوا له كأو عني أم هدم ثلاثة الكايز هدم كيدرنا تنفاسم يمزح حلفنا مالت نتي زحزو سرح ما نتسرح نت مسكين ما تشس ما نمسى حز عسمينتو كتصبر حز خميجير خمزل عكاسمينتو خميجير إلك خمزل ميكان فلطينانا بتعم جودة أسرحيو جن حدا سب ما بقى محلفت استنفاس بدعمي سلازي شكرهم يمنا بالصراحة زوافرنا سلازي نتهم مسكينات نتهم جزانا نسرح لنا بقى يخونن بعلي حرينا تهاونا يومسي نعنا بقى تايم يخلقون كم زين صدق ولو مالت نخاسب زين تبدأ خاص صبونا جريخة تركبنا بخوم محسوونا تايل أيام مهدام بعري زحرر تايل أيام مهدام بقع زحرر قالت له نزم تريوهم زلوا خذني هذا وانتو قلعوا سمين تكشكا مزوعلو نعاتم يهم تولعوهم زلهم بر كاريخ عام عن ميلين قاوخ عقوربيت مقعدة سهلكم إلي سابز مزقلو زرسي كم عقم خاي حزوزي صوم سلازنا برا ما نبقع حنا بعري زحررين برا بناي سعرت درسن ديو تمتمو حلوة كيركا أيام زوهاو يا معاد سويني روزي كدم كله قرويتي أتاجذا بالحر أيام نيو ما بالكلاي بلوكو يمنا معاد لك أبتعمل مسكينهم بلي عم ساتيم كيلو مارك إلا جزعل النادك عبيت ويا معري تأخلا ما يسنتم أو زنيو ملام القلع سمينتم كشكا مزوع عليهم بل نخالي إخواننا لك بك أخمزين دخاز عنقل كنو إذا أكل حساو النادك عبيت ويا نابز قدينا هنا أتخلنا እንግዲህ ቅድመ ሐዝውን ሰሪሕ ልኩም ነይረያ ማለት ብስም ሰለስተ خلاص حزي ሰለስተ خلاص ኮይና 60 ካሬት ከውን ትኸል ሰለስተ خلاص ኮይና 50 ካሬት ከውን ትኸል ናይቲ ክላስ ስፍሓት ክፈላለ እዩ እና ቢያንስ ግን ማለት እዩ ሳሎን 550 ب5 መረቀሲ ب360 ب5 كشنون كلتن عسران بسلسن سوسان تخينا كاري أحسوا جنب خمسة عينة تهديبات جزازية سلسي برات مالتيو بعد 10 بشدشة تخين سكاب 3 بحامش سفرة تخين خاني سكاب 15 شو عتن بعد شو منت سكاب 8 بعد 10 سكاب 100 حبة يركم حسوا كالكوليتر كندي مزرمو كمين صحف لي كاو بعد 10 بتعمي قرني سزلا بعد 10 اسكاب 3,000 كلتشحن شو منتن بزح نيرو حزكين كلتشحن 450 ايزالو لك عبيت ويز نيرو مع انتواقعين قديك هم زاخعة زخونة حبير راكن رئينانا ناي كذا مسرحي كمن برز زول بتعمي يمتني لهم
ቀኒሶ ማለት እዩ ካብኡ ሲሚንቶ እዩ ሲሚንቶ ቅድሚ ወርሒ ዶ ይኸውን ዘንጊዕ ኣለኹ ናይ ገዛ መስርሒ ካብ ዝሰርሕ ስራሕ ስለ ዝበዝሐኒ ደቂ ዓበይቲ ወይ ይቅርታ 1260 ነይራ ካብኡ ናብ 1500 ደዩ ነይሩ ሕዚ ከዓኒ 120 ቀኒሱ 1380 እስካብ 1400 ኣሎ ማለት እዩ እዚ ኣብ ናይ ግለሰብ እዩ ዝለኩም ዘለኹ እና ሲሚንቶ ንእሽተይ ወሰኻ ሪኣትና እኒሃያ ድሕሪ መጋቢት ማዝያ ዘሎ ደግሞ ብጣዕሚ ስለ ዝኸብር ያው ገዛ ናይ ምስራሕ ሓሳብ ዘለኩም ገዚእ ከመቕምጡ ካብኡ ናይ ሕፃ እዩ ሕፃ ዝትሪእዎ ኣለኹም ብጣዕሚ ቆንጆ ሕፃ ሓመድ የውሊ ፀፀር እዚ ሓደ እማን የውልን ብጣዕሚ ቆንጆ ሕፃ እዩ እኒሆ እና ንዛ ትሪእዎ ኣለኹም ሕፃ ያው ከም ሰብ እዩ 50,000 ዝብልዎ ኣለዉ 51,000 እውን ዝብልዎ ኣለዉ ማለት እዩ እና ብ51,000 ኢልኩም ሓስቡ ሕፃ ንቢያጆ ከምዚኣ ትመስል ዝዓባይ ሲኖትራክ 16 ሜትር ኪዩብ ትሕዝ ማለት እዩ ካብ ዋጋ ፀፀር እዩ ፀፀር ተመሳሳሊ ካብ 54,000 እስካብ 55,000 ከም ሰው ማለት እዩ እና ናይ ሕፃ ፀፀር ዘረባ ይብሉ ብጣዕሚ ይኽባር ሲሚንቶ እውን ደሓን እዩ ያው ናይ 150 ናይ ወሲኻ እምበር ደሓን እያ ብጣዕሚ ቆንጆ ዕዳጋ ዝኒሆ ብረት እዩ ብረት ዋላ ገዚእኹም ተቐምጡ ትኽእሉ ኢኹም ክስበር ይብል ክበላሸ እዩ ዘይብል ብረት ብጣዕሚ ቆንጆ ስለ ዝኾነ ገዚእኻ ንኽተቐምጦ ተጠቐሙሉ ክብለኩም ይፈቱ እና ክብራት ኣሕዋተይ ካብ ኩሉ ብጣዕሚ ዝኸበረ ድማ እንታይ እዩ ናይ ሰራሕተኛ ነገር ፅዋ የውልን ብጣዕሚ ክባራት እዮም ንሰለስተ ክላስ እዚኣ ክትህደም ትሪእዋ ኣለኹም እስካብ 130 120 እዮም ዝሓትዋ ማለት እዩ ቅድሚ 2 ዓመት ግን 120 ኣይኮነን ብ70,000 ሙሉእ ገዛ ይህድሙ ነይሮም ሰራሕተኛ ብጣዕሚ ይኽባር መዓልታዊ ለሳኑ ነዳቆ ተኾይኖም 1500 ብካሬ ተኾይኑ ደሞ እስካብ 200 ኣሎ ናይ ምልማፅ ናይ ምንይባሎ ደሞ ደቂ ተባዕትዮ 800 700 መብዛሕትኦም 800 ደቂ ኣንስትዮ ተኾይኖም ደሞ 6 5 7 ከከም ሰው ማለት እዩ እና ከምዚ ይመስል ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ እንግዲህ ናይ ሰለስተ ክላስ በዝሒ ብረት ነጊረኩም እያ በዓል 8 80 በዓል 10 100 በዓል 14 ደሞ ብ6 ተኾይንኩም 30 ብ5 ተኾይንኩም ደሞ ከ15 እስከ 27 እና ናይ እዚአን ዋጋ ኣብ ኮሜንት ጻሓፉ ክንደይ ከም ዝመፀልኩም ኣነ ክንድዚ ይመፅእ ኩለኩም ኣይክእል እንታይ ደኣ በዝሒ ክነግረኩም ዝኽእል እታ በዝሒ ደሞ ናይታ ገዛ ስፍሓት ነጊረኩም እየ ምናልባት ናታትኩም ገዛ ካብዚ ዝፀበተ ኮይኑ ካብኡ ክንዶ ብረት ኣይውድአኩምን ናታትኩም ገዛ ብስልም 3 ክላስ ስፍሓት ተኾይኑ ደሞ ካብኡ ብላዕሊ ብረት ክውድአኩም ይኽእል እና ደሞ ዲዛይን ናይ ኤል ሽግር እዩ ክብራት ኣሕዋተይ ያው እስኪ በዛ ቪድዮ እዚኣ ቄር ዘለትኩም ነገር ተልዩ ኣብ ኮሜንት ጻሓፉለይ እስካብ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ደሞ ኣይትረስዑ